نس اسہ تو اس ام برو تہ ووت کہ اس کرو یہ صدقہ فطر جنسس من یہ قریب 10 کلو تیز یہ 10 کلو یہ 10 کلو پیکٹ چورن بچن ہند طرف کچن بچن ہند طرف چورن بچن ہند طرف کان تہ گر ہت سن چورن بچن ہند طرف دیو سا مے اخ پیکٹ دمو اس تمس چورن بچن ہند طرف دمو کس پیکٹ اخ پیکٹ اس یہ پیکٹ یہ کتس تیار گومت اس یہ گومت 800 روپین تیار اخ پیکٹ گومت کچن ہتن تیار 800 گو چورن بچن ہند طرف اگر اخ پیکٹ گو اکس بچ سند طرف تیل دن کوتا اس 2000 روپے اگر کہ انسان یہ دپس گرس مز زبچ اس دتو سان طرف صدقہ فطر اس دپوس دی 400 روپے جمی پیکٹ نصف نصف اس واتن تین بدل پانے غریب اس واتن غریب جنس کیا صدقہ فطر چھ نقد درست کہیں اس پہ توب کر نقد پہ دین کی وی کی لوگ ونان ہے غریب رٹان نقد کی یہ جنس کہیں اس تو یہ پیکٹ ہاو کہیں غریب انکار کر اور اگر پز پہ یہ پیکٹس تو غریب کر انکار تیل سہ صدقہ فطر مستحق کہیں تیل سہ غریب یمس اس پوس پہ دین یہ سہ عمرہ گیس بوز باقی گو کھین چین پریشانی چھ تمس کی یا یمس اس پوس پہ دین اس لکٹ مکٹ آلٹو 800 یا ماروتی 800 گاڑی انت آئی تمس تیل کھین چین مجبوری کی بسم اللہ وچ یہ اندر آمت عیز دہ خطر چوٹ بسکٹ پیکٹ آمت تھونے عیز دہ خطر یہ غریبس کیا عیز دہ کیا چوٹ تھا یہ دونوے گھن اخ پاو تقریباً یہ آمت تھونے نن چائے اخ پاو یہ آمت تھونے نون اخ کلو یہ آمت تھونے نون یہ پور گھر خوراک اخ کٹ امس یہ آمت تھونے کھنڈ اخ کلو یہ غریب اس دپان مے گا عیز دہ جنس جمع گھر توملس 2 کوئنٹل مگر تل پھیوٹ ترا کڑائی مز تھی کی چلنا امس ان شاء اللہ تعالیٰ یہ سختی یہ لپٹن چائے اخ پاو یہ تیل از اخ لیٹر اور اللہ تعالیٰ کرن تمن لوکن خوش یمو یہ صدقہ فطر دتمت آس یہ اوڑ کلو حض مرژانگن یتن یہ لیدری اوڑ کلو سوری پیکٹ بیش اعلی قسم کوالٹی کنول یعنی یم سات اس غریبس دمو اس گھو نا ات اندر کھانا خود غرضی کریں کی پیغمبر صبح ہچن نیکی اخ سو اس مز تقریباً کہیں کر نیکی اخ ہچن پیغمبر صبح سو یہ پہ میں امی سی یاد سو تقریباً اس مز کہیں کر سو نیکی گئی یہ کہ اگر کھانا مر بیا گیس دپس ولس بہ تراو امس مردس کفن یہ کھانا بی سندس مردس کفن ترا ما ترا ترو تشن دن آ فرمو یہ صحیح ترو تشن بیس دن پیغمبر صبح فرمو یل تنس مردس کفن ترو یہ ترزوس رت کفن امی حدیث مبارک مطابق یل اس غریبس دمو تیل گھس دن کیا چیز رت چیز اصل چیز اس گھر تم چیز کھانا اصل چیز کھانا یل اس غریبس دمو امس تر تھمت توملس 5 کلو بیس تھمت توملس 5 کلو چونکہ یم سات غریب یم چیز گھر نی یہ تومل نی یہ چائے نی یہ کھنڈ نی یم یم چیز نی ام پتہ امس زیادہ وقت زیادہ چھاڑن ژامنہ اوڑ کلو یا کوکر پوت اخ تو سہ مگر گرم چسمہ گھس خراب تھی تاوان کی تو نت ہکو سہ چیز تمس ات اندر تھی تو یت پہ یہ 10 کلو پیک بنان اکس بچس خاطر یا چورن بچن خاطر عج اس اخ صاحبہ اخ مے فون کران سہ اعتکافس اللہ تعالیٰ کرنس اعتکاف قبول دپان اس گرس مز کہ بچ اس کوتا صدقہ فطر واتن مے بوز تو چھو پیکٹ بناوان تو میانین کہن بچن ہند طرف دیتو مے وون تمس کہن یی نی مے حساب کی سیدھی بہن بچن ہند طرف کچن بچن ہند مس اس اخ ٹھیل دون چورن بچن سیدھی ترین ٹھیلن ہند پونس گئی چور چور اٹھ تو چور گئی باہ دپان کوتاہ مے دین مے دس ہا ژوہ شیتھ روپیے تم کر مے تمی ساتن ای بینکنگ ذریعہ ژوہ شیتھ روپیے میانس اکاؤنٹس مز ٹرانسفر اور تمہ سات کور مے پتہ محترم صدر حلقہ محترم یونس صبس فون دپمس ژوہن شیتن روپین مطابق یعنی ترے یتھی پیکٹ تھو تو اکس صاحب سند نیت یم دمو اس تہند طرف ان شاء اللہ تعالیٰ کمس محتاجس مسکینس اس امی حقدار آس اس مسیام تھوان روز پہ امہ دپان مولی صاحب صدقہ فطر کوتاہ 40 روپیے 30 روپیے 20 روپیے ہاں صدقہ فطرس منچ اماؤنٹ معتبر کی
یہ گھن صدقہ فطر ڈاے کلو وہن ساسن تک اماؤنٹ معتبر کی صدقہ فطرس معتبر وزن یت پہ قربانس معتبر وس اخ تھی انا قربان کٹ وہن ساسن یا انا اٹھنی ساسن تہن تن دوہر یہند تن دوہر تین قیمت معتبر صدقہ فطرس نبی صلی اللہ علیہ وسلم دتمت اکہ وری مثلاً کشمش کشمش کلو کئی ڈاے کلو کشمش کوتاہ لگ کوتاہ لگ تل تھی ون ازش حساب ریٹ دپا کم سے کم لائی ڈاے ساس رپیے اصا بی وری یا اکہ وری پیغمبر صاحب دت مت ژامنس ڈاے کلو ژامنس ڈاے کلو کوتاہ لون آز نا زہت تو وہ رپی ژامن کلو ڈاے کلو کوتاہ گو پانچ ہت پانچ ہت پنژہ یہ تک اکس بز سند طرف اچھا ورن بچن اٹھن شدن گسان یہ دروگ کن سروگ چھنا سروگ پیغمبر صاحب دت یپرس پیغمبر صاحب دت کھجورس ڈاے کلو اکس بز سند طرف کھجورس ڈاے کلو کتس اگر لویس تن تر ٹور ہت روپیے کھجور کلو تر ٹور ہت روپیے اگر تری ہت مان ڈاے کلو کوتاہ گو گئی ساڑ ست ہت روپیے اکس انسان اچھا ٹورن نفر اٹھے شد یہ سست گند درو یہ باطل یہ غلط یہ غلط تر گھس توب کر سہ صدقہ فطر چھ جائز کی شیٹھ روپیے نفرس کت بنیاد پہ ڈاے کلو کس چیز ان یہ پہ دپ بہ شیٹھ روپیے نفرس غریب کیا کر توملس یہ وجہ کہ پتہ چھ رٹان کھین تومل کت شیٹھن روپین یا توملس ڈاے کلو تومل کلو کتس ہاں پنجاب تومل دپان گی ژتجی روپیے نہ کمہ حساب کچھ کوینٹل نہ گاٹ کس سبسڈی صدقہ فطرس مہ سبسڈی گاٹھ تومل کلو چھ ترہ روپیے گاٹھ تومل کلو چھ ترہ روپیے فرس اتان گاٹھ تومل کلو امس سرکار کنس غریبس ہتس روپیے ساڑ ستترہ تومل تمیک مطلب مہ گو امس یہ دے صدقہ فطرس تہ سبسڈی تھی ونو توملس کیا ریٹ پنچہ روپیے کلو ڈاے کلو کوتاہ گئی ہم گئی ترہٹھ روپیے گو اگر اخ انسان تومل دی پتہ اگر سہ ان بازر مل کم سے کم گئی ترہٹھ روپیے بشرطے کہ یل امس بتھ توملے یوت آسا اس خوراک سہ کھی نبی صلی اللہ یہ گیا یہ اذان نبی صلی اللہ علیہ وسلم دت حضور تتھ اس پیوان ست رلاؤن کہیں چیز سہ اتھے پہ کھیوان ژامن سہ اتھے پہ کھیوان کشمش سہ اتھے پہ کھیوان جو یا گندم سہ پاکناوان تو پاکنتھ یوت کھیوان تومل چھن اتھے پہ کھانا اتھ سن تھوان سی کھیوان توملے کلو گرس مز ترہن روپین ہند حساب مثلاً وچ بعد ٹور رن دہس روپین وہن گھر تومل مگر سن رنان ہتس ڈوڈس ہتس یہ صحیح کن نہ تھی اسو گھر رن زیادہ کھت زیادہ دہس توملو اوڑ کلو مگر سہ توملو اوڑ کلو گئی روپیے باہ ون کلو تہ اگر رنو تھی گئی روپیے پنچہ مگر اگر تھی ہاک کلو رنو یہ گئی شیت روپیے تومل یہ سوڑی اس کھانا یہ سون خوراک سوڑی تومل کی بیش مورمت سنت زندہ کرن اللہ تعالیٰ دی اتھ اندر اجر.